مزید تفصیلات دیگ ءِ واستہ ماجد صمد مارا ہمراہداری کنگ ءَ۔ ماجد، مارا اے بگوش کہ انچو کہ دو ورنا دزگیر کہ کنگ بوتگاں، پولیس ءِ چے گوشگ ءَ، ایشانی دزگیری پرچا پیش اتکگ اور مذاکرات پرچا بے سوب بوتاں؟ جی بانک، زیکیں سھب ءِ سر ءَ وھدیگاں کہ اے تربت ءِ دمگ سامی ءِ میتگ عمری کہن کہ استیں، عمری کہن ءِ اے زالبول ایشاں اتکگاں، ادا سی پیک روڈ بند کتا، روڈ ءِ سرا دھرنا داتگاں۔ روڈ ءِ سرا دھرنا دیگ ءِ سبب ءَ چہ، روڈ ءِ بند کنگ ءِ سبب ءَ چہ، ادا تربت ءَ چہ، گوادر ءَ چہ روکیں ہرچی کہ گاڑی کہ کوئٹہ ءِ واستہ روگا چہ مال بردار با، مسافر گاڑی بنتیں و اے سجیں گاڑی سجیں اوشتاتگاں و مردم باز جنجالانی آماچاں۔ و اے ردا اسسٹنٹ کمشنر ءِ سروکی ءَ لیویز ءِ ذمہ داراں دو سے رند ءَ ایشانی گوما مذاکرات کتا۔ و سئیں رند ءَ مذاکرات کامیاب نہ بوتا۔ آ اے گوشگاں کہ اے سوب ایش انت کہ اے زالبول گوشگاں کہ احتجاجی زہرشانی درشان کنوکیں زالبول گوشگاں کہ مئے کہ دوئیں مردم کہ دزگیر کنگ بوتگاں، دوئیں مردم مارا آرگ دیگ بہ بنتیں و نوں ما اے روڈ ءَ پچ کنیں۔ و اے دو مردماں کہ ایشان یکے، دوئیں طالب علم آں، یکے بدیر حبیب انت و یکے نوا وانگا انت، یکے دہا وانگا انت۔ اے دوئیں ہمودا چہ دزگیر کنگ بوتگاں، بلے انتظامیہ ایشانی گوں مذاکرات کتگ، یقین دہانی کتگ کہ شمئے مردم کہ دزگیر کنگ بوتگاں، ما متعلقہ مردماں گوں، متعلقہ اداراں گوں رابطہ کنگا ہاں، آ شمئے مردماں زوت یل دینتیں و جست و پد کنگا چہ پد۔ اے مردم گوشگاں کہ زالبول گوشگاں کہ نا، مئے مردم، مئے گونڈو بے گناہ ہاں و پہ انو یل دیگ بنت، نوں ما روڈ ءَ پچ کنیں۔ نوں مذاکرات پمیشکا سے رندا ناکام بوتا و اے ردا تنی وھدی روڈ انگتا بند ایں و اچی کہ گاڑی استاں اود اوشتاتگاں، اود دگہ یک جنجالی ایش انت کہ اے کہ زیکیں سھب ءَ کہ گاڑی بند، راہ بند ایں، کش و کر ءَ اود چشیں بلائیں آبادی نیست ایں، یک دو دکان استاں، اود مردمانی اچی کہ ورگ ءِ آپ ءِ واستہ بھی مردم جیڑھانی آماچاں۔ جی۔ ماجد، مارا اے بگوش کہ پولیس ءِ نیمگا چہ کوئی موقف دیما اتکگ، ایشانی دزگیری ءِ کوئی جواز دیما آرتگ ئے؟ نا، تنی وھدی پولیس ءِ نیمگا اے وڑی بھی موقف دیما نیتکا، چونکہ اے ایریا لیویز ءِ گیں اور سامی علاقہ ایں، سامی اود لیویز ءِ ذمہ دار ہمے گپ ءَ گوشگاں کہ چونکہ ما اے معاملہ ءَ سرپد نیاں، اے سیکورٹی فورسز آں، اے زریں، آ گوشاں کہ زریں آیانی کرا انفارمیشن بوتگ کہ اے مردماناں دزگیر کتگ ئے، او بلے ایشی کہ آ تفتیش کنگا، تنا وتی تفتیش وتی سرجم نہ کننت، مردماں یل نہ دیاں، بلے یقین دہانی کنگا اتاں کہ فیملی ءِ مردماناں کہ ما اے مردماناں زوت یل دیائیناں، بلے شما روڈ ءَ پچ بکنے کہ تاکہ مردم جنجال مہ بنت۔ البتہ شما وتی زہرشانی اگہ درشان کنے، روڈ ءِ لمبا احتجاج کنے یا کہ دگہ فورم جاگے استعمال کنے، بلے مزن دگہ بند مہ کنے کہ آ لس مھلوک اثرمند بیتیں۔ بلے فیملی مردم گوشگاں کہ نا، مئے مردمانی جان خطرہ ءِ توکا ایں، پمشکا اے دوئیں یل کنگ بہ بنتیں۔ جی۔ باز منتوار ماجد صمد تفصیلات دیگ ءِ واستہ۔ بیورو چیف کیچ ماجد صمد مارا تفصیلات دیگ ءَ، جو کہ چہ دمگ سامی ءَ کہ دو ورناہانی دزگیری ءِ ہلاف ءَ اود زالبولاں، یعنی کہول ءِ مردماں، مقامی مردماں احتجاج کنگ ءَ، مزن دگ سی پیک روڈ احتجاجاً آیانا بند کتگ و زہرشانی کنگ ءَ۔ وہدے کہ ضلع انتظامیہ ءِ نیمگا آیاں گوں مذاکرات کنگ بوتگ، بلے مذاکرات ءِ سیمی دور ہم بے سوب بوتگ۔ زالبولانی لوٹ ہمش انت تاں وہدے کہ مئے استیں ورنا دزگیر کتگیں ورنا مارا آرگ و دیگ نہ بنت، مئے زہرشانی ہمے وڑا برجاہ بیت۔ ایشانی زہرشانی ءِ سبب ءَ دوہیں نیمگا چہ ٹریفک ءِ دراجیں قطارے اوشتاتگ، گاڑی دراجیں قطار اوشتاتگ و دوہیں نیمگا چہ ٹریفک، گاڑی پستگاں۔ دیمتریں حالاں دلگوش کنیں۔